پیوں ویور، میں ہاں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کریندے تے بھلا شروع کریندے ہیں ویڈیو۔ تے ویور، تساں کوں کل اساں ݙسیا ہاسے کہ اساں ویسوں روہی چولستان، تے ویور اساں اتھاں نہیں پہنچ سڳے۔ اوندی وجہ اے ہے کہ اڄ تاں مدنی کم تے ڳئے تے کم توں واپس ولسی تے ولا نیکسٹ ویڈیو دے وچ تساں کوں انشاءاللہ او ݙکھیسوں۔ تے ویور، میں اڳیلا ہیں وجہ توں نہیں ڳیا کہ میں ویڈیو بݨاواں ہا کہ موٹر سائیکل چلاواں ہا، تے ہوا ہی ماشاءاللہ بہت زیادہ تے ݙیکھ گھنو تساں ویور، ٹاہلیاں دے ہوا بہت زیادہ ہے۔ ویور، اساں پہنچ ڳئے سئیں جام کولے، تے جام کولوں حال احوال گھندوں۔ کیویں سئیں جام، سݨا، گرمی ہے؟ ہاں، گرمی ہے، مہنگائی زور رکھی ودی ہے۔ مہنگائی تاں سئیں ولا ہݨ آخر جیڑھے ٻیٹھے ہن مہنگائی تاں کریسن ہاں۔ ہاں۔ ٻیا؟ ویور، اساں بھراں سئیں پاݨی تے اے نال سوتر میرا ہے سئیں۔ تے ویور، اساں ودے ہاسے نہر اتے، تے اتھاں پاݨی بھرے سے، تے او حالی پاݨی بھریندا کھڑے، تے میں حالی ٹر پیاں۔ تے اے ساݙے نال ہی پل ہے، نہر ہے، تے ٹردا ویندا سئیں حالی او پچھوں پاݨی بھر کے تے میں آ ویندے آں۔ تے ویور، فائنلی میں اپݨی نہر دی پل دے اتے آ کے تے ٻیٹھاں۔ تے پچھوں ماشاءاللہ سڑک وی ہے ساݙے نال تے چلدی وی ہے، تے ݙوجھا ساݙے اڳوں اے آبادی وی ہے سامݨے والی۔ تے ویور، میں اتھے آ ٻیٹھاں تے اڳے تے تساں کوں تے ݙسے۔ اے فائنلی ویور، میرا سوتر امدا پئے تے اساں ڄلدے ویسے گھر تے ولا تساں کوں اڳے تے ڄلدے ملدے ہیں۔ اور فائنلی اساں اتھاں پہنچ چکے ہیں تے ساݙے موٹر سائیکل دے ٹائر دی ہوا بہت کم ہے تے اس وجہ توں میں اتھاں لایا پیا۔ میں ہݨ پہنچ گیا ہاں اپݨے گاؤں والی سڑک تے۔